مروچی میان استمانی روچ ماتی زبان ءِ اڈ دیگ بوتگ۔ تو المی ءَ بایدیں ما وتی زبان ءَ گپ ءُ گال بکنیں یا دگہ زبانے ءِ وسیلہ مزوریں۔ آئی بنیادی سبب اش کہ وتی زبان ءَ کہ گپ جنگ بیت، گڑا اے سکین، اے ماحول جوڑ بیت۔ تو لازمی کہ ماتی زبان گوں نیچر، گوں قدرت ءَ بندوک انت۔ او دگہ وتساچیں زبان ءَ ما اگاں زوریں تو آ پہ مجبوری، پہ لاچاری، پہ ضرورت وتی گپ ءَ، وتی کلوہ ءَ دومی ءَ سر کنگ ءِ واستہ۔ بلے ہما تاثیر، ہما اثر کہ تئی جند ءِ ماتی زبان ءَ است انت، منی ہیال ءَ آ دگہ زبان ءَ نیست انت۔ زبان ءِ دیمروئی ءُ رواج دیگ سرکاری سطح ءَ بوت کنت۔ ہما یک سرکار ءِ ادارہاں ہما فیصلہ سازی بی یا قانون سازی بی یا ادارہاں، تعلیمی ادارہاں وانگ ءُ کار بی، تو لازمی انت، اسکول، وانگجاہاں کہ بلوچی وانینگ بی یا پشتو، براہوئی، کہ اے کہ زبان، لازم آ وھد ءَ چہ آ زبان رواج بی، دیما رو۔ بلے بازیں مئے کلانیں نبشتہ کار، پولکار ءَ یک مزنیں جہدے کتگ ءُ وتی زبان ءَ، خاص کر بلوچی زبان ءَ، سید ظہور شاہ ہاشمی بہ بیت، واجہ گل خان نصیر بہ بیت، محمد حسین عنقا بہ بیت، دگہ بازیں شخصیتاں، واجہ صبا دشتیاری بہ بیت، ایشاں وتی وس، وتی محنت، واجہ عبداللہ جمالدینی، آزات جمالدینی، تو ایشانی وتی زبان ءَ گوں مہر بوتا یا دوستی بوتا کہ ہچ وسائل ءَ نہ بوگ ءَ پد وتی زبان بنیاد ایر کتگ ءُ مروچی ہمے زبان ءَ پی ایچ ڈی ءُ ایم فل ءُ ماسٹر ءُ بی ایس بیگ ءَ انت۔ تو الما اے درستینانی جہد انت۔ بلے شرط ہمیش انت کہ پاکستان ءِ سرکار اے دگہ درائیں زباناں ہمے وڑیں موقع بدنت کہ اے زبان ءَ گپ کنگ بیت، نبشتہ کنگ بیت ءُ زبان ءَ علم ءُ زانت دیگ بیت۔ تو منی ہیالاں زبان اے وڑا دیما رواں۔ ءُ مروچی بایدیں میان استمانی روچا ما اے فیصلہ بکنیں کہ مئے زبان راجی زبان انت، قومی زبان انت۔ ما وت وتی زبان ءَ کدی ما ایشا علاقائی زبان ءِ نام دیں، کدی ما لوکل زبان گوشیں۔ مروچی کم از کم ما اے عہد بکنیں یا فیصلہ بکنیں کہ اے مئے قومی زبان انت کہ بلوچ ءَ ہزاراں سال وتی بلوچی گوشتہ، پشتو ءَ ہمے وڑا ہزاراں سال پشتو زبان کارمرز کتہ، پنجابی ءَ ہم ہزاراں سال وتی پنجابی زبان کارمرز کتہ۔ تو اے قومانی زبان انت ءُ قومانی زبان ءَ باید ما ریجنل، علاقائی یا لوکل زبان مہ گوشیں، پرچا کہ اے جوانیں گپے نہ انت۔ مئے زانتکاریں مردم نشتگ، ما گپ ءَ دراج نہ کناں، چونکہ درستانی منت وار۔ بہت شکریہ۔